سواری سائیکل وی محفوظ ہووے۔ مہربانی کریسن۔ کچھ بچھڑا اس ادا سے کہ رت ہی بدل گئی، ایک شخص پورے شہر کو ویران کر گیا۔ السلام علیکم سڄݨ پیارے، ہاں دے ٹھارے، کیا حال چال ہن سائیں؟ سڄݨ پیارے ہو، خیری وے، سارے وسدے بھراؤ۔ اساں سب توں پہلے اپݨے چینل تھل گشکوری تھل والا دے حوالے دے نال سب توں پہلی ویڈیو سردار نیاز خان گشکوری صاحب دے نال بݨاوݨی ہئی اور اساں اپݨے چینل دا آغاز کرݨا ہئی، لیکن شوم قسمت کہ او ساݙے درمیان نہیں رہے اور انہاں دے اتے ہݨے اطلاع پہنچے کہ او اس دنیا فانی توں کوچ کر ڳئے ہن اور اساں وی انشاءاللہ ہݨے سردار صاحب دے جنازے وچ شرکت کرݨ توں حیدرآباد تھل توں شرکت واسطے جا رہے ہیں۔ سارے سڄݨ دعا کریسو، اللہ تعالیٰ سردار صاحب دی مغفرت فرماوے اور انہاں دے لواحقین کوں صبر جمیل اجر عظیم عطا فرماوے۔ اے شہر وی چیک کر سڳدے ہو، اسی جا رہے ہیں سردار صاحب دے ہݨ جنازے دے اتے شرکت کرݨ انشاءاللہ۔ اور آخری سواری سائیکل وی محفوظ ہووے۔ مہربانی کریسن، بھاگ دوڑ نہ مچاؤ، آرام سکون دے نال ہر کوئی اپݨی اپݨی سواری سنڄاݨ کے۔ 84 ماڈل والا 02 یا پہلا ماڈل نہ چھکی ودا ہووے، مہربانی ہوسی، سارے لکھے پڑھے لوگ نے۔ مہربانی کر کے ہر کوئی اپݨی اپݨی سواری، ماشاءاللہ سکیورٹی والے ہر پاسے ہن پئے، انتظامیہ۔ اے جی ویکھ سڳدے ہو سردار صاحب دی قبر، اللہ تعالیٰ جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے سردار صاحب نوں۔ اور مٹی پا رہن قبر دے اتے۔ کچھ بچھڑا اس ادا سے کہ رت ہی بدل گئی، ایک شخص پورے شہر کو ویران کر گیا۔ ایک شہر کوں نہیں، پوری قوم کوں، وسیب کوں، پورے پنجاب کوں، پورے پاکستان کوں ویران کر ڳئے سردار نیاز خان گشکوری صاحب۔ اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑہا رحمتاں عطا فرماوے۔ سردار صاحب بہت بڑے اعلیٰ پائے دے شخصیت ہن اور ہر وݙے چھوٹے دے نال محبت کرݨ والے شخصیت ہن۔ اور انہاں دا منہ ٻولدا ثبوت انہاں دا جنازہ ہے کہ جنہاں دے جنازے دے اتے بڑی ہی دنیا خلقت دھاہاں مار مار کے روندی پئی ہئی۔